ہاں، تیکوں پتہ ہے، توں نال ہاویں، میں کر رکھے۔ تے اساݙا جیڑھا کھیر امدے نا، کھیر امدے زیادہ تر اساݙا جنگلیں چوں، جیڑھا لوک مینہیں جنگلیں چ چریندے ہن اور انہیں دا کھیر جیڑھا ہوندے نا، ہک نمبر ہوندے۔ اے شہر دے کھیر کنوں او بہتر ہوندے، تاں اساں زیادہ تر اوہو کھیر منگویندے سے۔ تے اوندے وچوں اگر 40 کلو کھیر ہووے تاں اوندے وچوں 10 کلو کھوہا نکل ویندے۔ تے کھوہے دی ماشاءاللہ اتنا معیار ہوندے جو غیر ممالک جیویں کہ سعودی عرب تھی ڳیا اور دبئی تھی ڳیا، اے 10، 10 کلو، 20، 20 کلو دوست اپݨے دوستیں کیتے چا تے ویندے ہن۔ اور ماشاءاللہ اتھاں 15 دکاناں ہن تقریباً، جیڑھاں روزانہ 3 وڄے تک کھوہا سارے کنے ختم تھی ویندے۔ اور ماشاءاللہ کھوہے the rate 1000 کنوں لا تے 1500 روپے تک اتھاں کے سیل تھی ویندے۔ الحمدللہ۔ کھویا پہلے ساݙا ݙاݙا جیڑھا او بݨیندا ہا، تقریباً 1968 کنوں شروع تھیا ہئی۔ ماشاءاللہ ولا اساکوں سکھایا نے، ہݨ اساں وی بݨیندے سے۔